Dem baş guhdarên Hêvî FM yên hêja û delal, di xelekeke nû ji koşeya nûjdar em ê bi hev re bin. Guhdarên hêja di xeleka îro de em li hola Doktor Mihemed Eîd Silêman pispora di nexweşiyê guh û bihvilan de. Dem baş doktor. Ehl û sehla ser çavan. Doktor nexweşiya iltihab el uzn el wusta em gelkî dibihîzin di nav xelkê de belav e. Tu çi dikarî ji me ji ser vê nexweşiyê bêjî? Ser çavan hatîn gelekî bi xêr. Ewel çî iltihab el uzn el wusta em dikarin em bêxin du beş yanî du newa ew du qisim. Iltihab el uzn el wusta el had yanî nû û iltihab el uzn el wusta el muzmin yanî kevn yanî iltihab kevn nexweşir e yanî. ف em ê îro ser iltihab el uzn el wusta el had em ê biştexilin. Iltihab el uzn el wusta el had طبعا اكثر شيء شائع ناف تقريبا زاروكا سنه مدرسه ده قبل سن المدرسه بري سن المدرسه يعني اكثر شيء بيكون نتيجه انه رشحكي قريبك مثلا زاروك بيكتي برق زاروك اكثر شيء مثلا دور الحضانه ده هنا مدارس ده هنا مثلا يك صار مايكي كيف بيكون عدوى نقلان تحمو زاروكا. طبعا التهاب الاذن الوسطى الحاد دائما ام سريريا يعني كآلية مرضية ام قسمين تقريبا چار مرحلة. نخوش دائما وممكن اي مرحله ذا مرحله ده بيجمع. اول شيء مرحله هم بيجن انسحاب غشاء الطبل يعني برداقه انسحاب بمالده. برداقه طبعا تشريحيا مرو بحسك مجرى السمع تاليا وينا برداقه هي. فاول مرحله التهاب ام جني انه برداقه انسحاب بمالده. مرحله اول مرحله دوا افت كبيبشت برداقه ده. يعني بجن عربي بجن انصباب مصلي في الاذن الوسطى. مرحله سيا او انصباب تحوله خوين وعذاب. مرحلة چارا وقتی بجا پرده قل دبه و درت كبش درفا افجد بالتهاب الاذن الوسطى قيحي حاد تحولي قيحي حاد. فنخش ممكن اي فا مرحلة جفا مرحلة ده جمر به وابد بينن يعني خلال ممارسة ده انه نخش ممكن مرحلة عولده يا ددوي ده سيان چاري ده تي. كيجا مرحلة ده دكتور أنا خوش تزاني إنه تشتك تقهوي ده هي؟ ممكن اول مرحله نخش بزاني انا وقتي مرحله اول انسحاب غشاء طبل تبلش قهتي قرتن. يعني نخش تحس انه قهوي تي قرتن. يعني دسبكي ايش نينا؟ دسبكي ده ايش ممكن تنبه. ممكن تنبه يعني مجرد انه حس انسداد جهدها نخش لو تحسيه وقتش تدغلي صدى جهدها تحسيها. فممكن في مرحله ده مرحلات دواء وياسيا اكثر شيء ايش تبي خاصه اسياده. اسياده مرحله وقتي او انصباب مصلي شرب او مصلة بخوين وعذاب خاصه بري برداقه قلبي ايشك فظيع يعني بالعاده امجن قبيل يعني بري ممكن كم ساعتها انه انسقاب غشاء طبل شبه ايشك فظيع يعني ممكن ما اظن مثل نحم لين ايش فما بالك زاروك يعني. دكتور وقت اف حالتي جمتت تشا جالسة؟ طبعا يعني حسب مرحلتين مثلا مرحله وقتين اول شيء وقتين اول ثلاث مراحل وقتين جمله ام علاجات تقليدي التهاب الاذن المصطلحات مضادات حيويه طبعا حسب اكثر انواع الجراثيم المسببه بالتهاب الاذن المصطلحات ام تغطينا. ممكن مضادات احتقان موضعي ان جهازي تبدي نخش ممكن مقشعات تبدي نخش. طبعا مضادات احتقان جهازي يعني فموي وانا موضعي بطريقه بيفلي تقنا النفير استاج بابي او مفرزات بي صرفان. مرحله چاره وقت نخشتي وقت مرحله وقت انسقاب غشاء طيب شو خين وعذاب جهتي اف جا اف علاجك خاص جرد اف غيري انه بغطي درماني التهابات او انا فيت ومفرزات واقع مرحمه جه درخي وهفالا مينه بيكون ششتني جه لا نششتنه ششتن كيرناي ششتن اف تشي جهدا معناها ششتني معناتها مرو جه غسيل اذن مرو ششتنا اف بي جهاز مص مفرزات او مفرزات حمياج جه درتخن جه بلي فالا مينه طبعا بيكون انسقاب غشاء طبل ده او انسقاب ممكن خلال 6 اسبوع حتى 8 اسبوع هذا بكفيها بشرط انه اف ممنوع هري جهده يعني بيت حماية جافي بك تشغا نخش سري خو شوش في بامبو وملهم كي بخ جوه خدا قنا اف نشيده خلال الشش اسبوع 8 اسبوع هذا اف انسقاب تيد كذا طبعا خلال في فتره ده دائما نخش بشكي جوهي جرامبي جبرك بس برداغو قلبي ونقص سمع شيبه تقريبا برا 35 ل 40% وكيم. دكتور الشيرات هند جبر بين خوش يعني مروفت كاري خوش باريزي. طبعا خوش اكثر شيء مثلا موجود التعولة النتيجه مثلا وقت التهاب طرق تنفسي علوي فيروسي تشد وان مثلا رشح حالتين رشح قريب اكثر شيء يعني مناطقي وقت بيجي منطقه بؤراء عدوى وقت تشد دور الحضانه هنا مثلا مدارس ابتدائينا مناطق ازدحام فاكثر شيء في مرو مثلا زاروك اول شيء نخش كت صار ماي كت يفضل مرو مو جهداني. مرو دقي مناطق ازدحام تدا هبي مرو تجنب بكي طبعا شغارة قلكي تأثير هي سر مثلا ضمن مال دابي آن مثلا جو شغل دابي آن جو قرتيبه شغارة طبعا تأثير هي اف اكثر شيء اسباب وقابا بس مجرد بس نخش عرض دان ايش اقول يفضل مرو مراجعه دكتور بكي طبعا في عندنا ملاحظه قلك مهمه بيجم خاصه زارجبو زاروكا جبونا ديوا نها الشائع جمع طبعا اطباء اطفال جي قالك استعمال كن نقطك قطرك هي قطرك مسكن الم دون زاروكا طبعا ده غلط انه تبدي زاروكا بس ك كمعالجه نخوشيه ام دنيرينا ما اطباء جوهو بيفلو قرقوا ام دين غلط يعني اول شيء قبل التهاب جوه ده بيفت التهاب تبرع بعالج نت كمسكن الم تبديده كمسكن الم تبديده غلط ممكن اي شيء بسكنه بس التهاب شغال بيكون جمينا ممكن مرحله عول لي هذا دوي دابي ممكن تم قطرك مسكن الم بديته اي شيء بسكنه بس التهاب مين شغال حتى قلت فيفضل علاجها اساسي فاف قطرتين ام تجرى من صحيح طبعا شائع جبرك اف مشكله جم زاروكا. ساعات خوش دكتور. اهلا وسهلا سرجان. گهدارên hêja li vê derê xeleka me bi dawî hat heta xelekeke dî hûn bimênin di xêr û xweşiyê de.